پتریرو محسوس نہ کرائے، ڳالھ قطرہ ہے کڑکی لیکن ہن اکا کھری۔ دوستو جتی تائیں میں نوٹ کیتے اڄ کل ختماں تے قل خوانیاں تے 70% لوک صرف ڈھڈ بھرݨ کݨ آندے۔ ہک خمیس تے حلوہ نہ پکا، اڳلی خمیس تے کوئی آنا ہی نہیں۔ امیر تے غریب اچ فرق سݨائے۔ امیر اگر مری، ناران، کاغان یا ٻاہر کݙاہیں پھرݨ ٹرݨ لڳا ونڄے تاں پچھوں لوک آہدے وہ ٹور پر گئے ہوئے ہیں، تے غریب قطرے شودا ٻاہر نکل پووے پچھوں لوک آہدے وہ لوفر ہن، لوفری تے ڳئے۔ بھراؤ اکثر بھراواں دی فرمائش آندی ہے، لالا مہنگائی تے ویڈیوآں بݨایاں کر، مہنگائی آلیاں ویڈیوآں مزہ کرینیاں ہن۔ میݙے بھراؤ کیوں ٻلدی تے تیل گھتویندے ہو؟ مہنگائی تے ویڈیوآں تاں مزہ کرین ہا جو کوئی ریٹاں چ فرق آوے ہا تاں۔ ملک خبر نہ میں جیڑھی شے دا میں ناں چیناں، اوہا شے ولے مہانگی تھی ویندی ہے۔ مسیرو اڳے بندہ روڈ تے زنانیاں کوں آہدا ہئی پھوپھی برقع کونج ٹائر اچ آندی، ہݨ ساݙے نوجوان بھرا ہی پیتی ہے تے انہیں نے نہ کوئی ݙسݨا پونے لالا دھوتی چا وچ آنی آ۔ کل ہک کوں آکھاں مکا دھوتی چا وچ آنی آ کہ ہل ہل چینا گھر ونڄ کے خبر نہ بݨاویں۔ دھوتی چاویں۔ بھراؤ میں کولوں تاں نائی پیسے گھندے نیں جو بھئی کتھائیں ویڈیو چا بݨیسی تے سچ ݙسو اڄ کل والاں تے ݙاڑھی دا کے ریٹ چلدا پئے؟ کل میکوں ہک شہادت موصول تھئی، اس نائی دا ناں تاں میں کونا چاہنداں سݨے، او 20 روپیے منٹ لائی پئے۔ اڄ اس نائی نال ڳالھ کیتی، میں کہا سچ 20 روپیے منٹ لائی پئے؟ کہ شانی مرا لوک انجے کوڑ مریندے کہ توں آ تیکوں اساں ہتھوں ہی ݙیساں۔ اکثر محفلاں وچ میں تے ہک سوال کیتا ویندے کہ شانی بھائی تہاݙی کامیابی دا اصل راز کیڑھا ہے؟ تاں میں ݙسیندا ونڄاں کہ ہکا میݙی وی نہیں بلکہ پورے عالم اسلام دی کامیابی دا راز لفظ عاجزی ہے۔ تے اے عاجزی کامیابی دی او واحد ٹرک ہے جیڑھی اللہ کول ہے، تے اللہ اے ٹرک ہر اس بندے کوں فری لا کے ݙیندے جیڑھا عاجز پسند ہووے۔ بھراؤ اڄ ایݙی سردی وی نہیں ڈھٹی جیڑھی سردی ساݙے اس بھرا تے ڈھٹی کھلی ہے۔ کل میں اس بھرا دیاں ڳݨیاں ہن، سی توں بچݨ کݨ تلوں 13 بنیناں پائی تائی۔ اے گزرا دسمبر تجھے کیا کہوں، تم نے ہمارے کئی کھلتے پھول نگل لیے۔ دوستو، میݙے ٻہوں ہی پیارے دوست مرحوم شیراز بھائی تے زبیر بھائی واسطے دعا کرو، اللہ پاک انہاں بھائیاں دی روح نوں جنت دے باغاں چوں ہک باغ بݨاوے۔ شیراز بھائی تے میݙی ہک دن پہلو ڳپ لڳی ہے تے اس میکوں آکھیا لالا ویڈیو بݨا، میں آکھاں بس لالا فوٹو بھیج، بݨا ݙینا ہی، آکھے کل بھیجساں، اس کوں کیڑھا پتہ ہئی کل میں دنیا ہی چھوڑ کے ٹر ویساں۔ یار فرمائش کوئی ایسی کیتی کرو جیڑھی دی کوئی پاند پچھولی ہووے۔ فرمائش جو تساں آہدے ہو لالا ویڈیو بݨا کتا پھٹ ڳیم، ویڈیو بݨا سر ݙکھدم، پیر ݙکھدم، یا یوں ہپ ہپ لوشے لوشے تارا ویرا لاش پاش، ڳل دا نہ منہ ہے نہ متھا۔ ڳل دا مقصد اے ہے بھئی فرمائش او کیتی کرو جیڑھی دا کوئی ال تل ہی ہووے۔ ہݨ جو تساں آہدے ہو لالا چپل کپا ڳیم، چپل تے ویڈیو بݨا ݙے، چپل جا چپل تاں روزانہ ہزاراں کپیندن، ہݨ میں ہر چپل تے ویڈیو بݨا سڳداں؟ مسیرو میں بڑے سیاݨے ݙٹھن، بھلا اے موبائل کمپنیاں والا توں پچھے پچھے 500 والا پیکج 499 تے 1000 والا پیکج 999 ݙیسنی۔ پڑھے لکھے تے سمجھدار تاں سمجھیندن انہاں دی چال بازی تے ان پڑھ آدمی 499 دی چار ݙینھ ݙیہدا رہنے بھئی اور چار والی لسٹ اچ سستے لواواں چا۔ دوستو، جیڑھا کم ہی کیتا کرو سوچ سمجھ کے تے سیاݨا تھی کے کیتا کرو۔ کل دا ہک سچا واقعہ ہے، میݙے ہک بھرا دی جو نہاں مجھے ککڑی پھڑکݨ لڳ ڳئی ہے تے اس بھرا بھڄ کے چھری چائی ہے تے پتر کوں آکھس نپیس نپیس حلال کرنا، بھڄ کے حلال کیتی نے، جیلے حلال کر کے ݙینے تاں پتر پیا آہدا ساکوں ہݨ، پیو پیا آہدا کہ ہݨ پتر اس کوں وا ݙے، میں تاں ابال اچ پتر کلمہ پڑھݨا ہی بھل ڳیا ہاں۔ سرگودھے چوں فرمائش آئی ہے کہ لالا ہک ویڈیو انہاں رشتے داراں تے بݨا جیڑھے خاص مالٹاں دے موسم وچ پچھݨے پرچاوݨیاں کرݨ آ وڑدن۔ بھرا خان بس ہر بندہ لالچی ہے، ایہا سوچ کے آندن بھئی اورا پچھݨا ہی کیتی اساں تے نال پنڈ مالٹاں دی تے ساڳ پاݨی دی کھوئی آݨساں۔ کہ 200 پچھݨے دا ݙیندن تے 2500 دے مالٹے کھو کھڑیندن۔ دوستو، ہک چھوہر میکوں بار بار تنگ کریندا ہئی، لالا کݙاہیں میں کولوں آ تیکوں چنڳی جئی چاہ پلویساں۔ کل ڳیاں اس کولوں، میں کہا ہݨ پلوا، آکھے توں ٻہہ میں گھروں پکائی آݨاں۔ ادھے گھنٹے بعد ہتھوں خالی آ وڑے تے پیا آہدے لالا ناراض نہ تھیویں، چاہ کونی۔ میں کہا کیوں؟ آکھے مارا ڳاں ڈھینگراں تلے وڑ ڳئی سے۔